الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه في بيان حكم من مات وقد أفطر شيئا من رمضان يموت سو توسن رمضان كاناتوج إيالوبت يموت سو فردو هقو من مسلال يملون غيرنا ميابراره قال قلت على شيخ ومن مات يموت سو وقد أفطر بعض رمضان كثير رمضان كاناتوج نافطروا يموت سو لا يخلو من حالين كولت نيتوجه يوقدم الأول مجمرة هنيتا أن يستمر به العذر هي بمكنيات هي بشتاء لزوتر بتنه حتى يموت اسكيمو الدرس أبقى وهي بشتاء وجيزوت مارنه هي أنا السو رمضان يتوسن لمثال رمضان اندقبا السر كان لصومه تمم بزوه موته هكذا الصوم مسويه فهذا لا شيء عليه من لبت ميسويه فلا يقضى عنه قضاء أيوتلتم وليوتشو أيوتلتم ولا يطعم عنه للسم دم مسكين أيابلولتم كموت بوهلا لمن لأنه لم يكلف تكلف استالقبام بمعنى قديتا يلبتم قضاء مفتر كموت سلموت معنى بالقضاء لموته قبل تمكنه قضاء موتات سايم مشاكلت بفيت سلموته تكلف يلبتم ነው ስለሞተ ቀዛ ከመክፈሉ ሳይመቻችለት ይሄ እንግዲህ وهذا اذا كان المرض ይሄ በሽታ የገደለው በሽታ ከሆነ ነው በሽታ አይነቱ الذي فيه من الامراض التي يرجى برؤها وهذا اذا كان المرض الذي فيه من الامراض الذي يرجى برؤها ይድናል ተብሎ የሚከጀል አይነት በሽታ ይዞት በዛው ከሞተ ከገደለው ነው ያ በሽታ ምንም አይከፈልለትም ሰዎችን ምስኪንም አያበሉለትም የተባለው ከሞተ በኋላ ነገር ግን ሰውየውን የገደለው በሽታ فاذا كان من الامراض التي لا يرجى برؤها ይድናል ተብሎ የማይከጀል በሽታ ሰውየውን ይዞት ለምሳሌ ሱካር በሽታ ሊሆን ይችላል ተነስቶበት በዛው ከገደለው ففرضه الاطعام መጀመሪያ ራሱ ይድናል ተብሎ የማይከጀል በሽታ የተያዘው መጀመሪያ በያበላ ነው ያለው እሱ መጾም ቀضاء ማውጣት ስለማይችል ማለት ነው فاذا مات قبل ان يطعم فاذا مات كموت وان مات كموت قبل ان يطعم مسكين سابلا كموت عن نفسه كراسه اطعم عنه من تركته اطعم مسكين يابلولتال من تركته كسويو تركه سويو تتوت كموت ገንዘብ مسكين ያበሉለታል ከማወረሳቸው በፊት ማለት ነው ስለዚህ ዝም ብሎ ይድናል ተብሎ የሚከጀል በሽታ ይዞት ከሞተ ምንም የለበትም ለምን መቀዛ መክፈልም ስለማይችል ሰውየውን የገደለው በሽታ ግን የማይድናነት በሽታ ከሆነ መጀመሪያም የጾም አልነበረም ያበላ ነው ያበሉለታል ነው الثاني ሁለተኛው አይነት ረመዳን ኖሮበት የሞተ ሰው أيزول منه العذر ሰውየው ታሟል 10 ቀን 5 ቀን አፍጥሯል ከዛ በኋላ ያ ዑዝር ያ ምክንያት በሽታው ተነስቶለታል أيزول منه العذر بحيث يتمكن فيه من القضاء قضاء مكفل الله አስችሎታል አድኖታል ለምሳሌ 10 ረመዳን ያለበት الله አድኖት ሸዋል ذو القعدة ذو الحجة محرم ኑሯል قضاء مكفل ይችላል ተመቻችቶለታል ነገር ግን فلم يقضي قضاء ሳይወጣ حتى مات በሌላ ነገር በድንገተኛ ብቻ ሞተ قضاء ያለበት ይሄ አይነት ሰው ግን فهذا يطعم عنه ይሄ ያበሉለታል በቀኑ ልክ 10 ቀን ያለበት ከሞተ 10 ቀን ያበሉለታል እንጂ አይጾሙለትም እስካሁን የተማርነው ያየነው ሰው ከሞተ قضاء ያለበት ማለት ነው መክፈል የቻለ ጊዜ ሰጥቶት አላህ ጀለ ወዐላ በሌላ ነገር ከሞተ ይጾምለታል የሚል ነገር ነው እስካሁን የሰማነው ነገር ግን መረጃ እንደሌለው ነው ይጾምለታል የተባለው በአጠቃላይ ስለት ጾም ነው ብሎ ይመጣል ወደፊት ሼኹል ኢስላም ረሂመሁላህ እዛ ነው ጂሃ የሚያደርገው فهذا يطعم عنه وهو اولى بالاطعام ይሄ ሰውዬ የበለጠ የተገባ ነው ሊያበሉለት من المريض الذي لا يرجى برؤه ይድናል ተብሎ የማይታሰብ በሽታ የተያዘ ሰው ቢሞት ረመዳን ያለበት ያበሉለታል ብለናል ቅድም
የበለጠ ነው ይሄ ደግሞ ሊያበሉለት የሚገባው من الشيخ الكبير كشماغل الشيخ كم بكن ሲያበላ የነበረው رمضان ሳያበላ ከሞተ እንደሚያበሉለት የበለጠ ነው والمرأة العجوزة الذين يشق عليهم القضاء بالتيت አሮጌት በስተርጅና ሴትም ወንድም መጾም ወደሞ ቀዳ መክፈል ያልቻሉ ሰዎች ያበሉ ነበር ሲሞቱ ሳይበሉ እንደሚያበሉ ከዛ በበለጠ ይሄ ሰውዬ ተመቻችቶለት رمضان ቀዳ መክፈል የቻለ ያዘገየ በዛ ይሞተ ያበሉለታል ነው واما ما رواه البخاري امام البخاري يزغبوا ما حديث ومسلم عن عائشه رضي الله عنها ان رسول الله صلى الله عليه وسلم قال من مات يموت سو وعليه صيام صوم يالبت صام عنه وليه يسو وداج وراشو بيتسبو يصوملتال يتبالو فهو وارد في صيام النذر على الصحيح ይሄ መጣው ሷሃቦች የሚፈሰሩት የስለት ነው የስለት ጾም የነذር አንድ እናት ወይ ደግሞ አንድ ሟች ሙስሊም ለአላህ ስለት ገብቶ ጾማለሁ 10 ቀን ጾማለሁ ብሎ ስለት ተሰርቶ ስለት ገብቶ ለአላህ ስለቱን አሳክቶለት ሳይጾም ከሞተ ይሄ ነው ለሰውየው የሚጾመው እንጂ የረመዳኑ አይደለም قال شيخ الإسلام ابن تيمية رحمه الله في منهاج السنة وأما ما وردت به السنة من صيام الإنسان عوليه يمتى حديث لمثال حديث عائشة كسنة لا يمتوال يلسو مصوم يتبالو نجر وداجو ويدم وراشو يصوم الله تعالى يتبالو فذلك في النظر هي بنظر لا ينوم يفسرون كما فسرته الصحابة صحابة راسو الذين راووه حديث يورد راسو بنظر يفسروت رضي الله عنهم بهذا كما يدل عليه لفظه قالوا راس مترم إنهم يعملك فهم السلف ماله إننا لفظ راس رسول من دنيا فإنه قال من مات يموت وعليه الصيام صوم يالبت براسه لقديت هذا الرقبت صوم مرنا نذر صام عنه وليه والنذر في ذمته النذر ماله سويه تكشى لاينو أمانة لاينو جانك أولي ياله براسه لا جانك أولي جانو صوم اللبت وهو عليه اللبت يبالال إدا وأما صوم رمضان قل سيموت خلاص قرر مارنو فليس في ذمته سوي ولا يتكشى ولا يورقال كاجانكا يوردال كموته ولا هو عليه اللبت ما يبالم بل هو ساقط ودقولتال عن العاجز عنه سلدكم بمموت سلدكم سلقومه ودقولتال الله أكبر فهم ولموش اللي تدرجو استنباط اندرت اندم يدرجو مرقت خلاف على بدقول قلت على شيخ وقد روى عبد الرزاق في مصنفه عن ابن عباس رضي الله عنهما قال في الرجل المريض ابن عباس من قال في الرجل المريض عند التامم سؤال في رمضان لا فلا يزال مريضا بشتاو يازو كبشتاو التوقدم حتى يموت اسكيموت درس أبكاه إيه سويه من تلال بلو تطيق ابن عباس قال ليس عليه شيء من اللبت مسويه بشتا يزو بشتا قتلو قدلو فإن صح نقرقن كدانا دينو قضا موطات يشال نقزار يالا ساوطا كقرة فإن صح فلم يصم قال صومه حتى مات بيموت بل لا بشتا ويبراسو كدانا بوهلا أطعم عنه يا بلولتال كل يوم نصف ساعة من حنطة بيان دندوكن قماش ساعة ولتفني مالتنا كسندي يا بلولتال معنا قلت إسناده صحيح سلزي رمضان يتوسنا كناتوش يالوبت يموت تسو من دنو مدرقو ولت اينتنا وي بشتاو يازو يدو قدلو من يلبتهم ግን በሽታመመ ይድናል ተብሎ የሚታሰብ መዳን በሽታን የታመመው ዳነ መክፈል እየቻለ በሌላ ነገር ቢሞት ይዛ ያበሉለታል ነው والله تعالى اعلم ان شاء الله በዚህ ያበቃናል سبحانك وبحمدك لا اله الا انت استغفرك واتوب اليك